السلام علیکم، امید کرنا ہے تساں سارے ٹھیک ٹھاک ہوسو تے اللہ تعالیٰ نے حفظ و ایمان وچ ہوسو۔ اج تساں نویں ویڈیو دا مزیدار ویڈیو نال حاضر ہوئے ہاں اساں۔ تے افسوس نی گل ای، رجور اک سکول بنتا وا جس نا ناں ہے گورنمنٹ گرلز کالج۔ تے اس نی حالت بہت زیادہ خراب ہے، ٹھیک ہے۔ رجور نے مقام اپر اک سکول آ نکا جا، اٹھویں کلاس نا بچیاں نا سکول آ۔ تے بڑا افسوس لگا کہ اتھا چیک کری سکنے ہو، کوئی خاص سسٹم نہیں صحیح ہے، ڈیڈی وی ہے جی نہیں۔ تے چیک کری سکنے ہو، میں کل اتھوں لنگھتا تے شواقی صاحب ہور کم کرانے سے تے میں جی انشاءاللہ میں صبح ایساں ویڈیو اک بناساں، کوئی اعتراض تے نہیں۔ انہاں آخیا تساں اچھو ویڈیو بناؤ۔ تے حالت چیک کری سکنے ہو سارے بندے، کم جاری آ۔ تے تھوڑا جا انٹرویو شواقی صاحب ہوراں کول چائی کنے آں۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام جی۔ سر کیا حال آ؟ الحمدللہ ٹھیک۔ تھوڑا جا انٹرویو دیسو۔ جی جی جناب۔ سکولا نے بارے تھوڑا دسی اوڑو نا۔ یہ سکول جناب، ساڑا بچیاں نا سکول آ، پرائمری سکول آ یہ۔ جی۔ رجور نے مقام اپر آ، ٹھیک ہے۔ تے یہ کوئی تھوڑا جا فنڈ منظور کرایا سا اس نا، کوئی 1,30,000 روپیہ۔ جی جی۔ تے ویسے تے کوئی تقریباً 4-5 لکھ نا کم آ۔ شروع کری کندا۔ جی۔ چلو اللہ نے پیارے لوگ مطلب کوئی مدد کرن سارے۔ ٹھیک ہے۔ صدقہ جاریہ آ۔ تے سارے اپیل بھی کرنے ہیں کہ اتھے مدد کرو۔ یہ ساڑا سرمایہ ہے، ساڑا اثاثہ ہے، ٹھیک ہے۔ اس نا کم شروع کرائی کندا، تے دعا کرو سارے، یہ کوئی پایہ تکمیل تک پہنچے۔ تے بس دعا گو ہیں سارے واسطے۔ اے فاروق صاحب ہوری آئے نگرانی کرنے، سیم صاحب ہوری۔ تے سارے بندے ہن ویڈیو وی چیک کرسو، جیڑی اپنی طرفوں توفیق ہوئی، لازمی حصہ باسو کہ نکیاں نکیاں بچیاں اچھنیاں اتھے۔ اٹھویں کلاس تک آ نا جی؟ پنجویں تک۔ پنجویں کلاس تک۔ برے حالات ہے اس نے۔ بہت برے حالات ہے سکولے نے۔ تساں چیک کری سکنے ہو، اے بندے کی شرم اچھنی جی۔ تے سارے بندے اس ویڈیو کی لائک بھی کرسو، کمنٹ تے شیئر بھی کرسو، سارے بندے تعاون بھی کرسو، سارے بندے۔ بالخصوص رجور والے لوکاں سے میں تکیا تاں بڑا افسوس لگا۔ کوئی مسئلہ نہیں ہے، سارے بندے شواقی صاحب نے کم سٹارٹ کریں، سارے بندے تھوڑی تھوڑی حسب توفیق جسی ہوئی، جتنی ہوئی، او بہو اپنی صدقہ جاریہ سمجھی تے۔ تساں نا نکیاں نکیاں بچیاں نا سکول آ، پنجویں کلاس تک سکول آ نا، سارے بندے صدقہ جاریہ سمجھی تے تعاون کرسو۔ حالت چیک کری سکنے ہو سکولے نی۔ انہاں اپنی طرفوں کم سٹارٹ کرائی اوڑیا۔ یعنی ماڑے کول 1,30,000 روپیہ سدا، میں الحمدللہ کم شروع کرائی اوڑیا تے جیڑا ہویا تے اللہ مالک آ۔ تے میں ہن تساں کی آنا حسب توفیق سمجھی نا، سارے بھرا سنگی جتھے جیاں ہونا اس ویڈیو کی شیئر بھی کرو، فارورڈ بھی کرو، ہر بندہ تکے اور تعاون بھی کرو، کیونکہ ایک بندے نے سرا پر کم نہیں ہوئی سکنا نا۔ تساں سارے اے ویڈیو کی شیئر بھی کرسو، تعاون بھی کرسو نا، تے سکول کمپلیٹ ہوسی، تے تساں کی بھی اس چیز نا ثواب لبسی ہے، ٹھیک ہے؟ کلیاں انہاں کی نہیں لبنا۔ اے چیک کرو۔ اے تاں ہن اے باتھاں نا وی کم سٹارٹ آ، تے اے ڈیڈی لگنی باہر۔ السلام علیکم۔ ٹھیک ٹھاک جی۔ سارے بندے ہن تعاون کرسو، کیاں کہ سارے نا ایک بندہ اتھے اچھا تے چیک کرے نا، تاں بہت بری حالت تھی اس سکولے نی۔ اے ہن انہاں کم سٹارٹ کروائی اوڑیا نا۔ انہاں ہن کم تے شروع۔